وتی لوگ ءِ وتی ماحول ءِ حوالہ ءَ چیزے مئے شرپداراں سرپدی بدے۔ یک مئے کس انت شاید نوشکے ءِ تہا ہم کسے یک جی۔ اپرچونٹی یے بگوشے، تا ای پلس پوائنٹ یے بگوشے، یک نعمت یے بگوشے کہ بارڈر ءَ نزینک، جی۔ شہ کوئٹہ زیادہ دور نہ ایں۔ ہاں۔ پدا کسے نا وتی کسے پورا تاریخ ءَ سیل کنے، یک آٹونومس ریجن ءِ وت ات۔ پدا رند ءَ کہ انگریز آت، انگریز ءِ وخت ءَ کسے ایجنسی یے جوڑ بو۔ جی۔ اور پولیٹیکل ایجنٹ موجود بئیگا، تعلیمی ادارہ کم باز اتاں۔ جی۔ اور پدا مخلوق ءِ تہا یک شعوری ات۔ ہاں۔ گوشن نا کہ نوشکے کسے یک زمانگے تو باز مردم خیز ات۔ مردم خیز ات۔ لیکن انوں نہ انت، انوں ہم است انت۔ لیکن آ زیادہ نہ، آ نہ۔ چونکہ کسے پنجگور ءَ گنداں، ہاں۔ تربت ءَ گنداں، ہاں۔ آیان وتی وجہ، ہاں۔ تربت ءِ جند کسے کیچ سیولائزیشن ہے، ہاں۔ ٹھیک ہے نا؟ تو مئے نوشکے ءِ تہا ہم کسے یک سیولائزیشن ءِ چیزے بوتا۔ مطلب مئے جندے خاندان ءِ تہا شاید کسے نا چو، بلکہ شاید لبرلزم زیادہ ات اور کسے نا فارورڈ لکنگ زیادہ اتاں۔ جی۔ اور مئے پیرک، خان جان خان، مئے والد صاحب ءِ پت کسے نا، آ زمانگ ءَ تعلیم زیادہ نہ کرتہ تے، جی۔ لیکن وتی کاروبار ءَ کرتے۔ اور ٹریڈنگ ءِ کار ءَ کرتے۔ جی۔ اور آئی سنگتی کسے گوں سبھاش چندر بوس، ہاں، گریٹ۔ سبھاش چندر بوس کسے نا ویسٹ بنگال ءِ لیفٹ کسے نا پولیٹیکل تاریخ ءِ یک مزنیں نامے ات۔ گوں آئی قلمی دوستی، آئی سنگتی ہما طریقہ شروع کو۔ ہمے طریقہ کسے نا دگہ پیروکے ات، خان بہادر شکر خان۔ جی، جی۔ Very famous. ٹھیک ہے نا؟ مئے ناکو، ہاں۔ مئے کسے والد صاحب۔ جی۔ تو یک کسے تربیت ءَ مئے شاید ہما مئے چپ و چاگرد ات، ہاں۔ کہ چیزے فیملی تہ نام مزن مزن نہ تا۔ آیانی تہ کسے نا پدا ہمانی صحبت۔ آیانی صحبت، تعلیم ءِ لحاظ ءَ، جی۔ مطلب ہما کسانی ءَ ہر پیٹی ءَ کہ پاچ کرتا، کتاب ضرور ات۔ ٹھیک ہے نا؟ آئی تہ کسے نا مئے درا یہ پیرک، یہ انگلش لٹریچر وانتا ات ایشان، ایشان کسے نا فارسی لٹریچر وانتا ات، عربک لٹریچر کسے نا چا دیگر اتاں۔ تو یکے تو کسے ہمے یہ ماحول ات کہ مئے تربیت کو۔ جی۔ پدا ظاہر انت ہمے ماحول ءِ تہ مئے ناکو، مئے والد صاحب، ہاں۔ آوانی تربیت بوتت، آ وت مزنیں نامے جوڑ بوتاں۔ تو یہ مزن مزنیں درچکانی نیاما کسے مارا، مئے ردوم اور سائیگ باز مزنیں ات۔ کہ آ مئے بلوچستان ءِ بازیں چک کسے نا شاہی محروم آں۔ جی۔ ما اے سمجھاں کہ کسے آ کہ شے مزنیں درچکانی کسے سائیگ ءَ محروم بوتگاں، ہاں۔ وتی جندے کسے محنت ءِ وجہ دیما شتگ، آ شما باز جوان۔ باز جوان، باز جوان۔ ٹھیک ہے نا؟ باز جوان۔ They are the children of Abdullah Jan Jamaldini stand nowhere. Great. ما آوانی کسے قدمانی برابر ہم نہ۔ کہ آ کہ ود در آتگاں۔ ود در آتگاں۔ ٹھیک ہے نا؟ آ شہ دور دوریں علاقاں کسے دیما آتگاں۔ ٹھیک ہے نا؟ مارا تو اللہ تعالیٰ اپرچونٹی دا۔ جی۔ والد صاحب کوئٹہ بوتاں، کراچی بوتاں، شاہی وجہ کسے بوتاں۔ پدا آتاں واپس ایک جوانیں مطلب ویل ایجوکیٹڈ فیملی ءِ تہا کسے مئے ردوم بوتت نا۔ جی، جی۔ تو ما باید مثال مہ بئیں انکا۔ ہاں، ہاں، مثال۔ مئے والد یقیناً بوتا مثال، مئے پیرک یقیناً بوتا، ما آ مثال نہ۔ آ مثال کسے ہما چکاں کہ آ شہ کسے انت باز غریبیں بیک گراؤنڈ ءَ، شہ باز دور درازیں بیک گراؤنڈ ءَ آتگاں۔ ماحول رسی ہوں چک نہ وانا، اے وڑیں ماحول۔ اے وڑیں بازاں، اے وڑیں بازاں، اے وڑیں بازاں۔ آ تو بدنصیب انت گڑا نا۔ آ بدنصیب انت، آ کسے نا بلوچ قوم و بلوچستان ءِ دیمرئی ءِ خاطر ءَ چی کرت نہ کناں۔ مارا کسے انت موقع رس اور مئے کسے انت آ ردوم ءِ تہا کسے نیگیٹیوٹی کم ات۔ جی۔ یک جوانیں سانچے ءِ تہا دیما شتن تو کسے کمیں دیما شتن۔ لیکن مطلب آ چکان کسے نا مئے سلام ایں۔ ہاں۔ آ چکان کسے انت مئے اپریسیشن ایں، ہاں۔ کہ آوانی مات پت و آوانی کسے مزن انت انکا زیادہ وانندہ نہ بوتگاں، آوانی کرا انکا کسے وسائل نہ بوتگاں، جی۔ اور آئی باوجود باز دیما شتگاں۔ باز دیما شتگاں۔ ٹھیک ہے نا؟ اور ایوڑے مثال باز ہیں۔ بلوچ قوم ءِ تہا باز زیادہ ہے۔ پہ خاطر من گوشیں بلوچ قوم ءِ تہا کسے نا پوٹینشل باز زیادہ ہے۔ تو گپ جت کسے مئے زالبول نے۔ ہاں۔ مئے زالبول وتی تاریخ ءِ تہا کسے نا بلوچ قوم ءِ دیما بوتگاں۔ جی، جی۔ آیاں کسے نا لشکراں کسے لیڈ کرتا، آیاں کسے شاعری ءِ تہا دیما بوتگاں۔ جی، جی۔ آ مہمانداری ءِ تہا دیما بوتگاں، تا کسے نا قبائلی رسم و رواج ءِ تہا دیما بوتگاں۔ جی۔ اور انون ہم بلوچستان ءِ کسے نا صرف کوئٹہ شہر ءِ گپ نہ گودی۔ بلوچستان ءِ ہر کوہ دمگ ءِ تہا کسے بلوچ زالبول استاں۔ جی، جی۔ اور باز مزنیں زالبول انت۔ آ زالبول کسے نا مئے بازیں مردانہ کسے باز دیما انت۔ جی۔ تو مئے کسے انت یک، ٹھیک ہے، یک پسماندہ ہیں، وتی سوشل و اکنامک لحاظ ءَ شاید ہم پسماندہ استاں، ذہنی لحاظ۔ لہذا بلوچ قوم اور بلوچستان کہ است دیما باز جوان، باز جوان۔ جی شرپداراں، لازم موقع حالات رسگ وتی جاگہ کہ واجہ دوستین فیملی حساب ءَ یا یہ کماش و مستر بوتگاں، ایجوکیٹڈ بوتگاں، بلے باز مردم اے موقعاں چہ فائدہ ہم چست نہ کن۔ بازینے ءَ مئے مراگش ءِ توسیپ و ستا کتا، برکت جمالی ءَ، پرنس افضل شاہین، عبدالستار احمدانی، رانا شمشاد، نعیم احمد، ملک احمد، احمد خان، محمد علی، نثار احمد چہ تربت ءَ، حبیب دشتی و ہمے وڑا کے اے خان، سعداللہ خان، عبدالمجید، مرید بلیدی ءَ فرمائشی کتا، عبدالغفور کہیری، شمئے درستانی محنت، زبیر کریم نوتیزی ءَ چہ گوادر ءَ، جنید علی جمالی، شما درستانی لک منت کہ شما رنگ بولان ءِ توسیپ و ستا یا وتی ہیال لیکہ درشان کتگاں۔ شرپداراں، مجلس دیما روان انت و بلوچستان یوتھ ءِ بابت ءَ گپ ءَ ایں۔ تو ڈاکٹر زمزم، تو وت ڈی پی ٹی کتا، ڈی پی ٹی ءِ یا فزیکل تھراپی گریجویٹ ئے۔ تو اے حوالہ شمئے چنچو بیچ درتکا، انگا منی لا ملکی حوالہ، حکومتی حوالہ پالیسی نہ بوتگ کہ آہاں روزگار نوکر بہ بی، بلے وتی ہما شعبہ شمئے فزیکل کہ ایشی اہمیت چنچو زیادہ ہے میڈیکل حوالہ؟ جی۔ سر، تو باز وشیں سوالے جست کو کہ اے ہمے یوتھ ءِ گوما ریلیٹڈ ہے۔ جی۔ ڈی پی ٹی جو استیں، ڈاکٹر فزیکل تھراپی، اے بلوچستان اسٹارٹ بوتا 2014 ءَ۔ اور تننگ سی تا بگر تا 2024 ہم چار پنچ بیچ فارغ بوتا، اچھا، with graduation with house job۔ جی۔ اے ڈیوریشن ءَ انکیا تقریباً تو چار بیچ، پنچ بیچ اسٹوڈنٹ اسٹرینتھ ءَ بجاں، مارننگ، ایوننگ شفٹ ءَ۔ اباو چہ 1000 اباو با اسٹوڈنٹ۔ برزا۔ 1000 چہ برزا 1500 یا اباو۔ 500۔ جی، اباو برزا۔ جی۔ اس ہمیں کے اسٹیمیٹ ہیں۔ جی۔ تو اے جو درسیں بیچ ہستاں، اے ان امپلائمنٹ ہیں۔ جی۔ تنگی سی۔ اور ان امپلائمنٹ اگر من بگوشاں کہ اشی تا ہمے قصور ہیں، ہمے نہ لگی کہ ہمے قصور ہیں، ہم وتی مطلب یکی لتی لچتا، یک دو لچتا، وتی پرائیویٹ سیٹ اپ بنائینتا، لتی ملک اسکالرشپ یل داتا، دگہ ملکاں شتا۔ جی۔ بلے آدگیں جو انگتا یک مزنیں تعدادی ہستیں۔ جی۔ آئی واسطہ کار کنگی، گورنمنٹل پالیسی بنائینگی ایں چیزے۔ ہاں، لازم۔ پرچا کہ ہیلتھ سیکٹر تا جو ہیلتھ ڈپارٹمنٹ جو ہستیں، ای پروفیشنل نیڈ ہیں۔ اگر تو ڈی ایچ کیو ہاسپٹل ءَ بچارے، تو بیسک ٹیچنگ ہاسپٹل ءَ بچارے، تو درسیں گورنمنٹ ہاسپٹل ءَ بچارے، من وت ہاؤس آفیسر بوتگوں بولان میڈیکل ءَ۔ جی۔ من دیستا ہر یک ڈپارٹمنٹ ءَ ای پروفیشنل نیڈ ہیں۔ نیڈ۔ بلے پرچا ادا اویئرنس نیستیں، پرچا مردمان اویئرنس نہیں، گورنمنٹ پالیسی نہ زورگ ءَ۔ ہاں۔ ہمیں ہاؤس جاب ڈیوریشن ءَ ما بلائیں اسٹرائک کو۔ جی۔ ہما تاکہ ہم کو گورنمنٹ ءَ تو ایٹ لیسٹ پتا پچلی کہ یک لا تعداد اسٹوڈنٹ آں، گریجویٹ بوگا یا ایشانا یک سیٹلمنٹ لوٹی۔ جی۔ انچو کہ ہمیں ایم بی بی ایس ڈاکٹر آں، انچو کہ ہمیں فارماسسٹ آں، ایشانا بھی یک حصہ لوٹی تھی گورنمنٹ ہاسپٹلز انت۔ جی۔ ما چارت ہاؤس جاب بھی ہوتی ڈیوریشن ءَ ما شش وارڈ، ہفت وارڈ کار کو، گائنی وارڈ ءَ، پیڈز وارڈ ءَ، اور آرتھوپیڈک وارڈ ءَ، جی۔ جنرل سرجری ءَ، ہر یک وارڈ ءِ تہا من وتی پرسنل نوٹس کو کہ ہر یک وارڈ ءِ تہا ایشی ضرورت۔ ضرورت است۔ یک فزیوتھراپسٹ ءِ ضرورت ہے، انچو یک فارماسسٹ ءِ ضرورت ہے، انچو یک فزیوتھراپسٹ ءِ ضرورت ہے۔ ہر موجود بوگی، پری آپریٹو کیسانی و پوسٹ آپریٹو، آپریشن ءَ چہ ساری تر پیشنٹ ءِ کنڈیشن چیاں، آپریشن ءَ چہ بعد پیشنٹ ءِ کنڈیشن چیاں۔ ایشی علاوہ من وتی یک پرسنل ایکسپیرینس شیئر کنی، ما یک ٹریول کنگا اتوں وتی اسٹوڈنٹ لائف ءَ، لوکل ءِ سرا یک وتی زاگ گونا، جو فالج ءِ مریض ءَ۔ جی۔ لوکل ءِ تہ گون تی رہگا ہے۔ تو مارا جست کو تو ایشر لوکل ءِ تہ زورگا ہے، رہگا ہے، کجا مطلب ٹریٹمنٹ کنگا ہے؟ گوشی ما پرائیویٹ کلینک ءِ نام گیتی، ما ادھر ٹریٹمنٹ کنی۔ جی۔ تو یک غریب چنکیا پیس کن۔ اگر یک ہائی کلاس مردمی زاگا، گسا چا یک معذوریں زاگے در کے، چا غریب گسا چی در نیتے، چا غریب گسا بھی یک معذوریں، اپاہجیں، پیرالائزیں، سی پی اے گونڈوی در ہت کرت کن۔ گڑا غریب کجا بروتیں؟ امیر رو پرائیویٹ سیکٹر ءَ چارجز دنتیں۔ جی۔ جیسا کہ یک سیشن، یک سی پی اے تو چارج، یک سیشن تو فزیوتھراپی دیے، 13 ہے اور 16 ہے۔ جی۔ گڑا چنکہ چارجز بیتیں، پر ڈے 1000 ہیں، منتھلی 30,000 بنیتیں۔ اگر غریب گوما ہمیں پیس کہتے ہیں، اگر گورنمنٹ سیکٹر ہیں، ہاسپٹل ہیں، یہ چیز نیست ہیں، غریب کجا روتے ہیں؟ معذوری کپتا ہمدا گونڈو۔ جی۔ معذوری کپتا روتے ہیں۔ جو ایشی امپورٹنس ہستیں۔ جی۔ گورنمنٹ ہاسپٹل یک غریبی بھی معذور بوت کن، غریبی بھی پیرالائز بوت کن، آرا بھی ضرورت ہیں علاج۔ اگر فل ریکور نہ بیتے پیشنٹ، ایٹ لیسٹ اگر کپتا نشت کنتے، اگر نشتا پادات کنتے، اگر وتی دست سرا وارت نہ کن، پدا واپس ورت کنتے۔ جی۔ سو، اے گوشگ ءِ مقصد ہمیش کہ بازیں جو ہمیں جندے بیچے مردم جو ہستیں، آ وتی فیلڈ ڈائریکشن چینج کنگا ہیں وتی، ان ایمپلائمنٹ وجہ ڈائریکشن چینج کنگا ہیں، دگہ فیلڈانی طرف ریانتی کہ فیلڈ تا جابز نیستیں، جابز کمی چیشیاں ہیں۔ بازیں جہدا چہ ہمے بلے بلائیں نقصانے کہ مردم انچو کورس کاں و پدا وتی فیلڈ چینج کاں، فیلڈ چینج کنتے، جی، باز مردمے۔ اور ایشی یکا اے چیز نہ، اگا دگہ فیلڈز بھی استاں، اگہ جو ان ایمپلائمنٹ جو استیں نا، ان ایمپلائمنٹ ریشو استیں، اے لانگ ٹرم ڈیپینڈنسی طرفا بارتے، انسان ڈیپینڈنٹ بھی، فیملی سر ڈیپینڈنٹ بھی، ڈیپینڈنٹ کی بھی فرسٹریشن کریٹ بھی، فرسٹریشن کی کریٹ بھی، ہرچ خرابی ماحول سوسائٹی تا بوت کا۔ ادھر آ مردم اگا بچے کہ ڈرگ ابیوز اسٹارٹ کرت کاں، سوسائیڈل اٹیمپٹس بیتیں، مختلف چیز بنتیں، سوشل ایشوز بنتیں، دگہ ہارمفل ایکٹیویٹیز کریٹ بنتیں۔ ہمیں یوتھ آں تو آئینا فیسیلیٹیٹ بکاں تاکہ یہ چیز کریٹ مہ باں۔ مطلب روٹ جڑ چی ایں؟ اگر تو یک گریجویشن ڈگری چیزے گتا، آئی تا ان ایمپلائی مہ بیتیں، گورنمنٹ ایکشن زورگیں۔ ہمیں بازیں جد جہد داں چا ایک اسٹرائک آں چا گڑا ہمیں پوسٹ اناؤنس بوتاں، اوورآل بلوچستان میں ہشت پوسٹ اناؤنس بوت۔ ہشت کم انت، چونکہ فارغ بوتا کم بوتا۔ ہشت پوسٹ اناؤنس بوتا، ہزارانی تعداد گریجویٹ آں۔ ہشت پوسٹ میں ہشت ہاسپٹل نہیں، اوورآل بلوچستان ہاسپٹل بہت اللہ تعداد بازاں۔ ہشتیں انت ہپت سیکیور بو پوسٹانی سرا، یکے مطلب واپس شو پوسٹ، آ واپس ری ایڈورٹائز بو۔ سو گپے گوشگے مقصد ہمیش ایں، یوتھ ءِ تا پوٹینشل ءَ، اگاں من گوشی ما پرائیویٹ کار کئیں، آئی انچیں ہستیں پرائیویٹ ہوتی، پرائیویٹ پریکٹس کرت نہ کن۔ اور یک ای بلائیں ایشو، مطلب کسانیں ایشو نے، ما گوشاں کہ ما سیلف پریکٹس کنی، بس ایشو کتا ملک ءَ یک بلائیں تعداد یک نشتہ، بلائیں تعداد وتی فیلڈ چون چینج کرت کن۔ 8 سال یکے وانتا، 7 سال وانتا، ڈائریکٹ برو پدا آرٹس فیلڈ طرفا، دگہ چیزے طرفا برو، اے سک باز ٹف ایں۔ آئی فیملی بکسانی آئی خرچہ، آئی کیئر فیس، وانگ ءِ خرچہ، یک ڈیوریشن ایں تو یک ڈائریکٹ تو چیزاں یلہ دات کرت نہ کنے۔ باز جوان۔ جی۔ باز جوان، ڈاکٹر زمزم اہمیں نقطہ پیش کنگا۔ لازم اے ریاست ءِ ذمہ داری، حکومت ءِ ذمہ داری کہ حوالہ پالیسی جوڑ بکا، نوجواناں بگری گوں مختلفیں شعبہ انت تو کار ءِ کوشش بکا، پرچہ کہ نوجوان مزنیں طاقتے۔ دوست صاحب، تو ہما مات و پتا ہما ورنا ہم چے کلو دے، اے درائیں حالات وتی جاگہ ہستاں، پالیسی نہ بوگائیں، بلے پدا بھی سروائیو کنگی، اگر پشتا چینج بوگی نہ یا مایوسی بوگی نہ، تو ہاں چے وتی نیمگا دستبندی تی است؟ یار کہ فزیوتھراپی و سائنس ہے۔ سائنس ہے۔ سائنس ہے، شاید آرٹ ہم است۔ ہاں۔ Science field, science field. Science ہم است، آرٹ ہم است، میرے خیال ہے۔ ٹھیک ہے نا؟ اور یہ کسے انسانی کسے صحت گون شی بس گہرا تعلق ہے شی۔ اور دنیا ہے تو منی خیال ہے کسے